فرمیندن، او سردار ہن، اساں نوکر ہیں۔ پیو دے سامݨے نکے نکے ہتھ چا ٻدھے نے۔ ہکل مار کے آہدی، بابا تیݙی غربت دی قسم ہے، اڄ چوتھی رات ہے، ہک ٻچی میݙے خواب وچ آندی ہے، جیندے کناں وچوں تازہ خون جاری ہے۔ میݙا بازو ہلا کے آہدی ہے، جاڳ آ، یتیمی دی موسم آ۔ آواز آندے، جاڳ آ، یتیم پئی ہوندی ہے۔ رو کے آہدی ہے، بابا میں اوندے کولوں پچھا ہے، اللہ دے ناں تے ݙسا، تیݙے کناں وچوں خون کیوں جاری ہے؟ میݙی پیشانی چم کے آہدی ہے، پچھے تاں سوہݨا، میکوں اکبر دی جاگیر دے وچ اتے شمر تماچے مارے، میں لاش بابے کوں۔